يزرع له مالتي قالني غير يكون بيت كريستيان زي تسمر مالتي زي له أكندسي وي بيت كريستيان كو بحالك زن إلك أكندي نتسب أكند تستمرسي بقى برهان بقى بشارلو مودر بقى مونغو دنجل مريم يسوسونسي بقى سبق خمزي مشارلو نتسب بقى رؤوس كم زورو بقى مغبار على ما زغبر زلو ስለዚህ ዘማብ ዝቅድሚ ተወጽም ዘለኹም ምሓት መምሃራሲ ተጠንቀቁ ክብለኩም ይኽእል ኣነ ማለት እዩ ኣንከም ሓውኩም መጠሲ ፕሊስ በጃኹም እንድሃር ሓንቲ ግዜ ዘርአኹም ዘርኢ በቃ ፈፂመ በቃ ለደስ 200 ሰባት ክትብክል ትኽእል ፈፂመ ክትመልሰኻ ኣይትኽእል ኢኻ ከቢድ ነገር እዩ ብጣዕሚ ከቢድ ነገር እዩ ኣብ ነገረ ቅዱሳን ይኹን ኣብ ገድሊ ቅዱሳን ይኹን ኣብ ነገረ እመቤታችን ቅድስት ድንግል ማርያም ይኹን ኣብ ነገረ ስላሴ ይኹን ኣብ ነገረ መስቀል ይኹን ኣብ ነገረ ዝተፈላለዩ ነገር ማለት እዩ ስለዚህ ሓደረኹም ወላ ጽባሕ ንጉ ኣና እርግፀኛ ተማለ ዘመቦ ቤዛ ኢየሱስ ዝበሃል ድንግል ማርያም ኣይትበሃል ብፅብፅ ኣቢሎምና ክሳብ ሕጂ እውን ሰብ ይብፅብፅ ኣሎ ጽባሕ ንጉ ኣነ እርግፀኛ ኣንቱ ውእቱ ተስፋሁ ለኣዳም እምስደድ እምገነትገለ ትብል ኣለ ናይ ቦና ቅዱስ ያርቆስ ጽባሕ ንጉ እዚኣ ክትመፅእ ኣነ እርግፀኛ ፍሉጥ ነገር እዩ በቃ ተስፋ ንቦና ኣዳም ኳ ኢየሱስ ንምንታይ ንድንግል ማርያም ይብልዎ ተባሂሉ ነቲ ሰብ ከም ዝብፅብፁ እርግፀኛ ኣነ ማለት እዩ ቤተክርስቲያናት መስል ነው አነገርኩም ቤተክርስቲያን አቦና ቅዱስ ያርቆስ ስለምንታይ ንቦና አዳም ኮም ይልዎ ንቦና አዳም አምጪኹም መልስሉ ቀሲል ከነ ተዝብ ከተራጎ ይዘለካምበር ወሐቁም ቆይም በቃ ኢየሱስ ቆይ ከም ዝባል ድንግል ማርያም ቆይ ትባል ነገር ከነሰብ ዛክሰይት አጋፋ ወይ زعواتهم أبو لها زار متعاوي من بحفشة لأنه تمبو كوا حتى كذا زار أم الشمس العوم هنا بقول تزرع حسناسي حق إنها هتكون يتغنى هوا من هنا كون نزرع حسناس ما يسنا نمط زلنا نحن أنا نركع هذا حجتي سجينا حونا سجينا يحون حجي سجينا يحون حجي أنا بسفر لي تمام حجي ما بستايقهم هتصمي من حنسمعه سدرنا نمبر دحان لا رهين فنش دحر كاو حجي سجينا حون حجي تمارسي هذا باستر تاي يبليرو أنت سجينا حونا كو أقدرنا خوي نمبر بقى زنزي نقول قدسانسي كنقول زي تايتا كندور عمينا يبلنيرو معسينا بحسب كل الناس كندور عمى بقى أز أب بيتك سانزول لقرلتاسين كنتفو بقى خنصنو تيبلنيرو على باستر تمالي بس زي سجينا معارض سجينا يبلنيرو نركان كلنا كره يكونن قال لنا قرصان بوتاتنا نبي على متكلم نبي على قبر فاس قدس نبي قرصان هوارا قرص باورس نبي كلهم إن شاء الله تناتهم قال بقى وانجيلا وزخون هي وزنبر ونبراسي بقى توتال كمدرزيا كم تقفل المقبار مالتكوي إذا كنت أراوي تتكلم أراوي ديابلس كويس حزر له بمن بدوق مالتي أوش تبيت كانوا كوين ديزارم أدقى خيرهم تقبلهم كانوا تسبقات يقبروا لماتهم يدنا قروا يتفولوا مالتي قال له كم زبل قال له كم زبل نتفاعل بقى أنصار قال بقى تقطع من بال مالتي لك خمسي مسلم كان مسحب قدس هذا ننشي مسبرام يوم مسحب قدس كم خمسي زبلوا زب سبات يوم كم مالت كاب قال لي نامسو بقى زخون بقى ماسي لا أجا بحوي حصر مالتي لوك حجن هنا بزح نقدر كنبلنا خلينا جن أبو أيكن ملالة سنينة نسوي نازل الناس لازم عند زي تسكف في الكاسي تملختي حصر أبلو قمت أبلو مالتي قتل بروخ مرو ما سجاردتني يعني من تاينا بقى كم زيتات كم مسخولة سي نزم مهارنا بذكر وصلهم سي من تاينا رجع إلا سن حواتي حزب كرسان الزوكا كم زين مالتي الناس نتهزب سي نمتاي كنا رجعوا زين فتني وانا تناتي حاسة مالتي تناتي بوينت لا ترجعهم من مالتي سلمت أنا بقى ويا بقى دز مسأبو دز سربتي يا أخلا مثلني أجا بحوي ما سيت تي لبواخا سمعنا لنا أم الأخبارك بقى I think يا أخلا مثلني أبزي ناتكا وجن معاتيو تعمل اقتص حليفا يعني حوي أرستو هذا حوي دحين أنا كل سلطان قلبي ولا حنتي ماسي قالوا خيري تستاي تزوج حوي نابكالي أرستي قداسي أرستي كحت مسير لهم نابكالي خنكي اوه قداش يكون زي قال غمزي لهم بزعبه يزارب لكم انا ما سجينا بزعبه خطر يكون بونتي تم الاخت تقابلنا لنا كم لبوا بقى تقابلنا لنا بقى دس لسباس قصل يا روحو اوكي ثانك يو بحفشه كلاتكم سلامو إلى بزرباتي كتصور دي زربا سزمصيو كلاتكم سلام طامعيتي بحفشه اكي حويت افيقا وزهير اخوان كعب سلام مزخا
اوكي حتى انت ازلاتني في الممراك تبريك عليه صبو ملوكوت وليلا نبدينا تي قاعد نتقوموا لنا ويس امنا وليلا انا نبل እንግዲህ ማርያም ማለት ኦኬ ናባያ መስለኒ ኦኬ ሃዊ ናባ ሰላም ጋይነ ወሰላም ካይጣም ያር ታ መምህርት ብልሲ እንተ ገሪፍ ማጽቡቅ አና ክንደ ጊዜ የዛለው ዋዚያ ግደፉ ዚያ ንብዛሕ ሰባት አልሚድኩም ማለኹም ሰብ ከሐቅ ከይመስሎ ማለት ከይተማርከ መምህር የለን ሰብ ይማር ምሽ ምስተማረ መምህር ኢላ ቤተክርስቲያን ለህሬባቶ ኦኬ ወላ መምህር ተተባለ ጽቡቅ ነገሪ ማለት ያኔ አይተማርኩን ወይ ዝኾነ ምሄራ ቤተክርስቲያን ና መምህር ኢላ ዝኾነ ሐላፍነት ስለዚህ ያበትኒ ዚያ خصوا ላይ ደልኔ ማለት ዚያ ሁሉ ጊዜ ዝብላ ዲያቆን ተኮይነ ሰብ ዲያቆን ተበልካዩ ማዕርጊ እግዚአብሔር ዝቆቦ ስለዝኾነ ምስትናትና እስታይ ኮነን ምስቲ ናይቲ ሰብ ህይወት ተሳሰረል ሓንቲ ይብሉን ማለት ነቲ ንእግዚአብሔር ክብር በቲ እግዚአብሔር ዝቆቦ ተጽውዖ ማለት እንታይ ያሕጂ መለኮት ወሊዳ ዲያ አዳ አምላኽ ትበሃል እንዲያ አምላኽን መለኮትን ዝብል እንታይ ይፍልልዩ አና ሕጂ አደነው ሕጂ ዝኾነ ዝመስለን እንተ ተዛሪበ ከይጋገ ዘያ ሕቶ ዘያ እንተ ተተሓልፈኒ ጽቡቕ ምክንያቱ አዳ አምላኽ ትበሃል ያ ብርግጽ ጥርጥር የብሉ እንትየቶ ክስብል ኣብቲ ካብ መጀመርታ ወላ በዓል ጀስቲን ኣትሒዞም ዝጥቀምሉ ዝነበሩ እዩ ማለት እዩ እዚ ወላ ኣብቲ ናይ ኤፌሶን ወላ እኳ ብወግዕ እንተተቐመጠ ሽዑ ይኮነና አዳ አምላኽ ዝብል ወይ ከዓ ጋድ ቢሬር ትብል ናይቲ ቃል ወላ ስፔሲፊክ ገይሩ ብፍላይ ቅዱስ ቄርሎስ ብፍላይ ይጠንቀቕ ይበላ ነቲ ቃላት ማለት እዩ ናይቲ ሎጎስ ዝኾነ ቃል ናቱ ቢሬርያ ኢሉ ይዛረብ ማለት ብስጋ ጽይራቶ ኢሉ ይቐምጥ ማለት እዩ ጅብታ አናቲ ማቀሚጥ ወሎብተን ወላ ሱስ ተተርጉም ስለ ዝኾነ ወላ በግዕዝ ይህሉ ኾውን ይተን 10 ሓደ ጊዜ ምብናይ ነርና ነዚያ ወላ ነዚያ እንዳንበብ ካመልሰሉ አክል ሐወይ ምናልባት ንኹላትና ወን ትምህርት ምንት ኾነና ክልተ ነገርና ዮሐን ናይ ቅዱስ ቄርሎስ እንዳራ ጀሚርካውን ስለዘለኻ እታ ናይ ቅዱስ ቄርሎስ ማለት እዩ እዚያሞ አንብበሉ ክሳብ እዚያ ድሓር ሽዑ ሓንቲ ለኻ ኸሪእከ ካብ መበገስ ክትኮነ ካመንት ማለት እዩ እሺ ኦኬ حرا ታና አግናጢዮስ ካምጽያኻ ታና አግናጢዮስ ታከ ሓደ ዘላ ኤጌን ታና አግናጢዮስ ዲት ተጋገኻ እዋ ንኽልቲን በህሉ አምስቲ መለኮሲ ከመይኩም ዝኾነ ስለ ይጽወሎ ማለት እዩ እሺ ኦኬ go ahead እሺ ኦኬ እግዚአብሔርን ከባሪኽ ጅምር ማለት ገና እዋ ካብዚ አወ ወላ ካብዚ ጅምር ቅዱስ ቄርሎስ ዘላ እዚ ቅዱስ ቄርሎስ አስዒቡ ከም ዝበለ ብኩሉ ቦታ ንሱ ወልድ ዋህድ ሓደ ጎይታ ካብ ንጽሕቲ ድንግል ማርያም አምላኽ ዝተወለደ አማኑኤል ናምን ኩሉ እዚ ንእግዚአብሔርን ንሰብን ዝግባ ይቕበል በሐቂ ንሱ እግዚአብሔር ቃል ምዃኑ ብኡ ናምን ነታ ንጽሕቲ ድንግል ወላዲት አምላኽ ታ አደ እግዚአብሔር ንሰሚያ ኦኬ እዛ አኻዚያ ኦኬ ዲያ ሕጂ አደ እግዚአብሔር ከም ትስመ ነጊርና ኣሎ ደም በኸመይ ከአደ እግዚአብሔር ከም ትስመ ከዓ ቀፂሉ ከዓ ኣብ ዘሰይ ምዕራፍ ያ ምዕራፍ 75 ኣብታ ናይ ቀዳብታ ክፍሊ 31 ያ ኣብ ዘሰይ ምዕራፍ ከዓ ቀፂሉ ከዓ ናይ ዘጠንቀቐና ከዓ ፍቅዲ 37 ኣብ ዘሰይ ምዕራፍ ቀጽል እሺ ኦኬ ወላዲት አምላኽ እያ ክንብል ከለና ድማ እታ ንጽሕቲ ድንግል ካብ ስጋ ዝተፈለየ በይኑ መለኮት ከም ዝወለደት ኣብ ልብኹም ጥርጥር ኣይእትዎ እንታይ ደኣ ንሳስ ምስ ስጋ ዝተዋሃደ እግዚአብሔር ቃል እያ ወሊዳ ጅብ እዚኣ ከዓ ወላታ መለኮት ትብል ቃል ኣምፂዋሎ ማለት እዩ ሕጂ ትሕት ኢሉ ወላታ ናይታ ንሳ በዚ ኣምሳል ትትየቶ ክሳብ ትታሕትላታ ወደኩስ ኢሉ ምፂዋ ዘሎ ማለት እዩ ንሳ በዚ ኣምሳል እዚ እንተዘይኮይኑ ብኻልእ ወላዲት ኣምላኽ ምዃና ኣይንፈልጥን ኢና እምነትና ከዓ
ሰብ ኮነ ክንብል ከለና ናብቲ ሰብ ዝኾነሉ ጥንት መሰረት ብዘይ ጥርጥር እዩ ዝመርሓና ስለዚ ንሕና ከምዚ ቅድስት ድንግል ታኦዶክስ ማለት ወላዲት እግዚአብሔር ከም ዝኾነት ንኣምን ቴዎቶክስ ዝብል እዩ ካብ እስታይ ማለት ካብ ቃል ናብ ቃል ክመፅእ እንከሎ ንሓደ ክርስቶስ ስለ ዝወለደትና ከዓ ከማና ስጋን ነፍስን ብምዋሉ ዘደንቕ ኮነ ይብል ኦኬ ሕጂ ማዕርፅገና ይባዕልካ እንድኻ ስለ ዘምፅኻዮ ፅቡቅ ጌርካ እውን ክትገልፀ ካብዚ ክፈታሞ ፅጌ ሃዊ ኣብ ኣምንታን ክትበርህሌታ ሲኢለ ክሓልፋ ስለየሉ ሶሪ ኣኪ ሃዊ ክትቀፅል ኢኻ ንሳ ኣብታ ታሕቲ ተኣዶ ክስትብ ዘላ ሕጂ ተኣዶ ክስትብ ዘላ ቴዎቶክስ ማለት ኣደ ኣምላኽ ከም ዝኾነና ንፈልጥ ምሽ ከዊና ንመሃሮ እውን ሓቂ ፅጌና ወይ ኣኪለ ትክክል ያ ቴዎቶክስ ዝብል ቃልሲ ናይ ግሪክ ቃል ኮይኑ ትርጉሙ ፀዋሪት እግዚአብሔር ማለት እዩ ፀዋሪት እግዚአብሔር ወይ ከዓ ፀዋሪት መለኮት ትብላ ማለት ሕጂ እቲ ዋና ነገር ግን ኣነ ዘይተረድአትኒ ዘላ ተማሊ ንዓይኮ ተረዲኣትንላ በቲ ናይ ኣበው ስለዝረኣኽዋ ማለት እዩ ተማሊ ግን መለኮት ያ ወሊዳ ድብል ቃል ብቃል ማለት መለኮት ወሊዳ ቃል በቃሉ ማለት እዩ بملأت ملكوت تسجع زي كنا قال بقالوس ملكوت وليدا شو أنت إلى حتى يوم يسوع كريستوس يودي ملكوت ديو زمن سحاتة تكون شو هو يلوم من مايتي اسكي تجمع يسوع يودي ملكوت ديو يلوم سحاتة تكون مثلا ملكوت وليدا بالكلام مسمى سوا أنا قاعد بحط آتي يوم مايتي يسوع يودي ملكوت ديو مسوا كون كا ويلوم نزيا خميت ريوا يسوع يودي ملكوت فلا ديو ኢየሱስ ወድ መለኮት እስካጸል ስራክለ ተረዳትካ ኢየሱስ ወድ መለኮት ድዩ ኢየሱስ ወድ መለኮት ወድ አምላክ ድዩ መባል ድዩ ቀሰቲ ሕጂታ ናይ ባህሪ ከምንታይና ክንወስዳ እዩ ሕጂ ሓደ ግዜ እንታይ ይባል መለኮት ወላዲ ዝብል የለን ዝብል ዘረባ ኣሎ ማለት እዩ ሓደ ግዜ ናይ ኣካል ወለድነት ንቅብሉ ክነግሩ ዘብርህዎ ኣሎ ሓደ ግዜ እቲ ምስጢር ብጣዕሚ ረቂቕ ከም ምዃኑ ዝተላዕለ ሓደ ግዜ ክብር ዝበለ እዩ ማለት እዩ ሕጂ መለኮት ተወላዲ ኢልካ ይንገርን ይብሉ ማለት እዩ ምክንያቱ ናብ ሰለስተ ኣማልኽቲ ከይኸይደና ኢሉ ዝዝረብ ነገር ኣሎ ኦኬ ግን ሕጂ እቲ መለኮት ከዓ እንታይ ዘስምዕ ማለት እዩ መለኮት ኣምላኽነት እዩ ዘስምዕ ብዘሎ ምልኣት መለኮት ኣብ ሰብነት ክርስቶስ ነበረ ኣብ ክንደይ ዘሎ ኣብ ኤፌሶን 2 ቆላስይስ 2:9 እዩ ዘሎ መስለና ቆላስያ 2:9 ቆም ዝብላሎ ማለት ሕጂ መለኮት ኣምላኽነት ሊና ንርድኦ ዘለና ወላት መለኮት ከዓ ዝተፈላለየ ዓይነት ርድኢት ከምፅእ ስለ ዘሎ ዝኽእል ማለት እዩ ሕጂ መለኮት ከም እግዚአብሔር ከም መለኮት ከም ኣምላኽ እንተኮይኑ ያ ክንብል ንኽእል ኢና እዩ እቲ መለኮት እንታይ እንተኮይኑ እዩ ሕጂ ሓደ ግዜ أزريتن أكيد لحوي أزريتن يسوس ود ملكوت يزبل جن صحف يكونن نعرف نكون حبشو هو يسوس ود ملكوت يزبل نمنتاي أبزع أبتانا أكيد لنا تمام أنا من تنكيد بتعمها استاي كومون صبوس لازخونه سجينا حوي صحف ترى هذه كنا سي ملكوت كله يخليه هو ملكوت ود ملكوت يزبل صحف يلون نمنتايو مالت الجيب وانا نجر سوري خليفك كهبك يسرس لزولو يا مونغو هجي افتا وانا نجرتي عن ملكوت بسغات ولا نبلو ملكوت بسغات ولده كنبلن كلنا እግዚአብሔር ቃል بسغات ولده ማለት እግዚአብሔር ቃል እግዚአብሔር ወልዶ ብራ ትቃሉ ነገር ዘለና እቲ ቃል ስጋ ዝኾነ ምሽ ህጂ አብያታናቴን ዋና ነገር እቲ ቃል እቲ ቃል አጠቃላይ መለኮት ወሊዳ ክትብን ኮለ ኻሲ መለኮት ይወለድ እዩ ንኣብነት ብዘይ ምልኣት መለኮት ሲት ቃል ሲ ተወሊዱ ዲ ማለት እዩ ሕጂ መለኮት ተወሊዳ ክትብን ኮለ ቃል ብቃሉ ዛስ ከም ኮንፊዝ ሓቀ መለኮት ተወሊዱ ማለት መለኮት ዝውለድ ኣይኮነን ማለት እዩ ሉክ ሕጂ ኢየሱስ ወዲ መለኮት እንተልና ቅርብ ታሽሚያ ኣብሪትን ውን የላን ሕጂ ንምንታያ ታብ ጸሎት ሃይማኖት ዘላ እንታይ ኢና ንብል ዘተወልደ እመለኮተ አብ ኢና ንብል ወላዲ ኣቦ እዩ ወላዲ መለኮት ኣይኮነን ብመሰረቱ ኣብዚ
حدا أزيو نحنا نفلطو أي نفلطنا يفلطني يوحنس تعقب زبهل زوم صوخ حدتنا بعدنا الله توما تفلطو يهم بيت طعما اب تيا تقدام والدبا بسم زمرو والدبا ما تيحن بخون سيلني بخون لك حلفان يرا والدبا كاو صخا ياسبل حرا والدبا اب تقدام لك حلفا حسيب نيره بيت طعما زبهل اب والدبا كلتا محبر الله تحد محبر تشعت ملكوت يلو زعمن إذا بيت طعما زبهل قوغا غيرغس تبهل زفلت اب ጎጃም ዓዲ ወልደ አብ በጸጋ ዝብል መጽሐፍ ጽሒፎም ብፁዕ ቅዱስ አቡነ ማትያስ ኣብ መንበሮም ኣብ ዘለውሉ ኣብ 2018 ጉባኤ ገይሮም ነታ መጽሐፍ ወጊዞም እዮም እታ አስተምህሮ እንታይ እዩ መለኮት በአካል ሰለስተ እዩ ዝብል እዩ መለኮት በአካል ሰለስተ እዩ መለኮት ሲ በአካል ሰለስተ እዩ መለኮት በአካል ሰለስተ እዩ ሚንስ አቦ ካብ መለኮት ይርከብ ወልድ ካብ መለኮት ይርከብ መንፈስ ቅዱስ ካብ መለኮት ይርከብ አንተ በእንታይ ልንርና ከላወይ አቦ መርከብ ይብልና ንህላውነቱ ምክንያት የብሉ እንብል ነርና አመክንዮ አልበቱ አመክንዮ ለህላው ይው ንህላውኑ ምክንያት የብሉን መለኮት በአካል ሰለስተ እንተዳይልና እቲ ኢምፕሊኬሽን ናቱ አገላልጻ ዮሐንስ ተዓቃቢ ካቶሊክ ቤተክርስቲያን ኣብ ሻርሻይ ክፍለ ዘመን ዝወገዘቶ ናባና ድማ ኣብ 12 ክፍለ ዘመን ሳምሃው በደብረ ቢዘን አቢሉ ዝመጸ ኣብ ደብረ ቢዘን እታ መን ፈጠረና ትብል ንናይ ዮሐንስ ተዓቃቢ ትምህርቲ ንምምላስ ተብሂሉ እዩ ራስዋያ ሙሉ ኢትዮጵያ ሕጂ ታ መን ፈጠረና ትብል የደብረ ቢዘን አስተምህሮ የደብረ ቢዘን ምስጢረ ስላሴ ተባሂላ ትፍለጥ ማለት እዩ ስለዚ መለኮት ካብ መለኮት ሰለስተ አካል ይርከብ አይንብልኒና ካብ መለኮት ሰለስተ አካል ይርከብ ተራይልና ንአቦ መርከብ ኣለዎ which is መለኮት ካብ አቦ ንፈልዮ ኣለና ስለዚ እታ ብህሎ እንታይ ዘተወልደ እመለኮት አቢና ነብል ካብ ናይ አቦ መለኮት ዝተወልደ ኢና ነብል ዝተወልደ እመለኮት አብን ካብ መለኮት ዝተወልደን ክልተ በበይኑ ናይ ሕቆን ናይ ከብድን ምራሓቅ ዘለዎ ኣዝዩ ረቂቅን ሓደገኛን እዩ ማለት እዩ that's why ንሕጂ ኣብታ ኣባሃላ ክንጥንቃ ዘለና ስለዚ ካብ መለኮት ዝተወልደ ኣይንብለን ኢና ካብ ምንታይ ናዳ ንብልዳ መጽሐፍቲ ብሙሉኦም ዘተወልደ እመለኮት አብ ካብ መለኮት አቦ ዝተረኸበ ምክንያቱ መለኮት በአቦ እዩ ይብሉ ቅዱስ ማን ካትብሎ ቶም ናይ ቆጶዶቅያ تعبي حون قرني باسليس ثانك يو باسليس هو باسليس ام عراف سلاسان كلتن كم زي اللي هله اوكي لوك كاب اب سلاز تولده منفس قدسون كاب اب سلاز سرصه باب حد ملكوت تاغز انت ياتبل بناي اب حد ملكوت ياتبل نحن صقم يبلون باب حد ملكوت تتبهلون ولا حنت ناي اصحفا وي دما ناي طاق ما حدا انت زي كوينو اب مستيرا يفارسني بناي اب حدا ملكوت يمزرو باب حدا ملكوت كم زو خونو بهايمانوت نامن باب حدا ملكوت ات ملكوت منچو ابويو ناملاخنت منچي ابويو which is املاخ حدا انبللو مستير سلازخونه دايركتلي يارد حويزيا نامنت اتوسدنا املاح سلسته اينا مبالي اتوسدنا مالتي ولدي كاب ملكوت يس اذا زبل كانت بي ذاتس واي انا عي ماجي تردي خان سلسته خبرنا اتا سلسته تبزلا اذا زغلص كام مغنيات يا مايت انا ابو خمياتا املاح ملكوت وليدا تبقى لها قال بقالو نعيت عشمي اي دونت نو كرداني كرني مايتي ملكوت بسغا كخخيدي خيديو افتا اغناتيوس ولا تغنصلكاو تنبيب كاناو صبت نيرا مايتي ملكوت معرف كنديا مولادو يترفوس اتي ملكوت كان سلست يوم نبدو معلنا مايت معرف 10 حرز الله سكرايا قفل حدا
አግናጢዮስ ማለት ኦኬ እሺ ወይ አግናጢዮስ ወይ መለኮት ወሊዳ ዘይንብለሉ ምክንያት እንታይ እዩ አምላኻዊ መንነት ምንጭ ካብ ኣይኮነን ምባል እዩ አምላኻዊ እትቃሲ አንጥቆምልና አምላኽ ወሊዳ ኢና ንብል ምሽ መለኮት ወሊዳ ክንብል ኣይንኸልና ሓቂ እንታይ እዩ ነቲ እቲ መለኮት ዝበሃል ዘሎ ካብ መለኮት ዝተወልደ ንወልድ ምባልን ናይ ባህሪ መለኮት ወሊዳ ሚንስ እቲ አምላኻዊ ባህሪ እዩ ተአምላኻዊ ባህሪ እዩ ተባህሪ አምላኽ እቲ ዝተወልደ ቃልሲ መለኮት እዩ ወይ ከዓ ቃልሲ ብገንዘብነት መለኮት ኮይ አምላኽ ዝበሃል ዘሎ ብገንዘብነት መለኮት ስለዝኾነ አምላኽ ዝበሃል ዘሎ ወላዲተ አምላኽ እትበሃለሉ ዘላ ምስጢር እንታይ እዩ እቲ ቃል አምላኻዊ መንነት ዘለዎ አምላኻዊ ባህሪ ዘለዎ እዩ ንምባል እዩ ወላዲተ መለኮት ያ ሚንስ ስጋ ወላስ ብምልአት መለኮት ከም ዝተወልደ ነግረና ሓቂ ኤግዛክትሊ ምልአት መለኮት እዚያ ሕጂ ጽበት እንዲያ እዚያ ታዋና ነገር መለኮት ወዲዶ ክትብል ኮላ ግን ቃል በቃሉ ግን this strong mind ናይ እስከ ደጋማ መለኮት ወዲዳ ክትብል ኮላ እቲ ስጋ ብምልአት መለኮት ተልካ ኦኬ አባተ ሳሚና ምሻለና መለኮት ወዲዳ ኢልካ ግን ቃል በቃሉ ማለት ነው ቄርሎስ ኮ ያረሐ ወይ እንታይ ይሉና ኣሎ አጠንቂቁና እኮ ንሕናሲ ወላዲተ አምላኽ ንሰምያ ይሉና አፍቅዲ 8 ወላዲተ አምላኽ ንሰምያ ምንታይ ንስጋ ንመለኮት ብስጋ ስለዝወለደት ይሉና መለኮት ዝበሃል ዘሎ ከዓ እግዚአብሔር ቃል እዩ ደና 37 ከይዱ ከዓ ነይ ነገር ግን ከምዚ ክንብላን ኮለና ከምዚ ማለትና ይኮነን ስለዚ ኣብ ልብኹም ጥርጥራ ይእቶ ከምዚ ምዃኑ ሲ ጥርጥራ ይእቶ ክትጠራጠሩ ይብልኩም ከምኡ ማለትና ይኮነን ስለዚ ብከምዚ መንገዲ ኣይኮናን ወላዲተ አምላኽ ንብላ ዘለና ወይ ከዓ ወላዲተ መለኮት ንብላ ዘለና ወላዲተ መለኮት ሚንስ ወላዲተ ቃል ወይ ድማ ወላዲተ እግዚአብሔር ንብላ ዘለና ሲ ብከምዚ መንገዲ ኣይኮነን ለዚ ቅዱስ ቤተክርስቲያን ወላዲተ አምላኽ ክትብላን ኮላ ብስጋና አምላኽ ብመውላዳ እያ ወላዲተ አምላኽ ዝብል ስያሜ ትህባ ዘላ ወላዲት ሰብ ዘይትብለሉ ምክንያት ግን እንታይ እዩ ሰብ ማለት ፍጡር እዩ ምክንያቱ ሰብ ኣይኮነን አምላኽ ዝኸውን ዘሎ መን እዩ አምላኽ ዝኸውን ዘሎ ቃል መጀመርያ ነበረ ቃል ድማ አምላኽ ነበረ ቃል ድማ አምላኽ ነበረ ንሱ ብቅድሙ ነበረ ንሱ ብዘይ ኩሉ ብኡ ተፈጥሮ ብዘይካ ብኡ ድማ ሓደ እኳ ዝኾነ የልቦን ምስ በለ ኣብ ፍቅሪ 14 ከይዱ እንታይ ኢሉ ቃል ድማ ስጋ ኾነ ይደሎ ስጋ ዝኸውን ዘሎ ኣካል እግዚአብሔር ስለዝኾነ ስለዚ ወላዲት ሰብ ክትበሃል ኣይትኽእልን ስለዚ እቲ ዝውለድ ዘሎ ስግው ቃል እዩ ማለት እዩ ስግው ቃል ስለዝኾነ ሕጂ ኣዘ መንነት ኣዘ ፐርሰን ፍጡር እዩ ተባሂሉ ኣይፅዋዕን እዩ ማለት እዩ ስለዚ ፍጡር ተባሂሉ ስለዘይፅዋዕ ወላዲት ሰብ ወይ ከዓ ወላዲት ፍጡር ኢልና ክንፅዋዓ ኣይንኽእልን ኢና ብጣዕሚ እቶም ኣቦታት ኣብ ይጥንቀቁ ምስ ነገረ ድሕነት ዝተሓሓዝ ጉዳይ ስለዝኾነ ዝውለድ ዘሎ ኣካል ኣምላኽ ስለዝኾነ ብስጋ ስለዚ መንነቱ እቲ በዓል ቤት መን እዩ እቲ ዝዋሃድ ዘሎ ኣካል እዩ በዓል ቤት መን እዩ እቲ ስጋ ክኸውን ብፍቃዱ ዝመፀ ኣምላኽ ስለዝኾነ ብበዓል ቤትነቱ ክፅዋዕ እንከሎ ወላዲተ አምላኽ ተባሂላ ትፅዋዕ ማለት እዩ ኣብዚ ወስኸለ ኣኪለ ኦኬ ተረ ጽብቕቲ ሕጂ እንታይ ክብለካ ደለ ፅጌ ሓወይ እታ መለኮት ተወሊዱ ክትብል ኮለካ ቃል በቃሉና ኣምላኽ ተወሊዱ ክትብል ኮለካ ሕጂ ነታ ኣምላኽ ተወሊዱ ንቕበላ እንተሊና ስለምንታይ እታ መለኮት ተወሊዱ ትብል ቃል ዘይትቕበልዋ እንተኢሎም ናሲ ምክንያቱ እቲ ኣምላኽ ዝብል እቲ መለኮት ዝበሲ ናይ ባህሪ ስሞም ሓቂ ናይ ሓደ ነስሞም ኦኬ ካብ ባህሪ አምላኽ ካብ ባህሪ ጥራይ ዝተወልደ ይኮነን እቲ ናይ ሓደ ነስሞም ካብ መን እዩ ዝውለድ ዘሎ ካብ ኣካል ኣቦ እዩ ዝውለድ ዘሎ እግዚአብሔር ወልድ ካብ ኣካል ኣቦ እዩ ዝውለድ ዘሎ ሚንስ ካብ መለኮት ኣብ እዩ ዝውለድ ዘሎ ስለዚ ካብ መለኮት ጥራይ ዝተወልደ እንተደኣ ኢልና ዘን ናብኢና ንኣቱ ዘለና ናብቲ ናይ ዮሃንስ ተዓቃቢ ኣስተምህሮ ኢና ንኣቱ ዘለና ዘን መለኮት እውን ንኣቦ ይርክቦ ኢና ክንብል ማለት እዩ ያ that's why ሞሕጅቲ መለኮት ተወሊዳ ክንብሎ እቲ ቅኑዕ ኣካይዳ ወይስ ኣምላኽ ወሊዳ ክንብል ኮለና እሞ እቲ ንሱ እቲ ሕጂ ብክልተ ዲፊኒሽን እንደ ክስታይ ዝገልፆ ዘለኹ ከፋፊለ ስታይ ዝገብሮ ዘለኹ ምልኣት መለኮት ኣብቲ ስጋ ሓዲሩሎ ክብል እንከሎ ኣምላኻዊ መንነት ናይ ቃል እዩ ዝነግረና ዘሎ እቲ ቃል ስጋ ክወሃድ እንከሎ ካብ ባህሪ ኣምላኽ ዝተፈለየ ይኮነን ኣምላኻዊ ባህሪ ዘለዎ እዩ ደን ኣምላኻዊ ባህሪ ከዓ መለኮት እዩ ስለዚ መለኮት ባህሪ ኣምላኽ ጥራይ ኣይኮነትን ወሊዳ
نبهر أملاخ طرايا كونت وليدا بهر أملاخ ملكوتي نبهر أملاخ طرايا قنا يكونت فليا وليدا نمنتا يا وليدا دا نتي أكالاوي بهر أملاخ أكالاوي بهر أملاخ أكالاوي بهر أملاخ مالت أكال قاليو بهري ملكوتي سلازي እቲ ኣካል ኣምላኻዊ ምዃኑ ንኽገልጽ ብዘሎ ምልኣት መለኮት ዘን እቲ ኣካል እግዚኣብሔር ሓቂ ያርሕልና ሓቂ እግዚኣብሔር ያርሕልና ዘን እግዚኣብሔር ያርሕልና ክንብል እንከለና ኣቦውን ያርሕልና እዩ መንፈስ ቅዱስን ያርሕልና እዩ ምክንያቱ እቲ መለኮት ናይ ኣቦውን እዩ ናይ መንፈስ ቅዱስን እዩ ዳትስ ዋይ ሕጂ ብዛዕባ ናይ ኣምላኻዊ ባህሪ ንኽገልጽ ተናገሩ እዩ ኣምላኻዊ ባህሪ أبون يدحنا مهلاو منفس قدسون يدحنا مهلاو مخنياتو ملكوتهم حدث لزخونه نجرجن بتخافلو مالت بي تيام زلواتا حنت الله قال طفيا بكفيل زوهر زلو أكلاو جن أكل ولد طراي قال طراي زوهر زلو بمنتاي as a person مالتي as a hypostatus زوهر زلو منيو እግዚአብሔር ወልዲ ببهر خزو وهر زل مني أملا خاو بهر اللو تبهر يخا ناي أبوي ناي منفس قدسوني سلازي ببهر يو أملا خي زد حنا نازلو بأكالو دما ولدي زد حنا نازلو سلازي أب أملا خن أب أكالو يفلالي يكون كن زلخو سلازي ملوكوت يا وليدا كنا بدن كلنا إتز ولدتو أملا خاو مننت زلو أملا خاو بهر زلو إجزي أبي هري تستولد بهلاتي إجزي بعدو إجزي أبي هر قال جن كم ملوكوت وليدون ترى ملكوت يزولدون ترائلنا ملكوت نايمن سلازة تولد ملكوت أب كان ملكوت أب تولد مالت منش እግዚአብሔር أبو يوبه لاتيو سلازي ملكوت يولدون ترائلنا دن أبون زركبو زلو نا أبون مركب ويكا ملهق زخونه زلو ملكوتيو منفس قدسون كوميو سلازي أبو ولد منفس قدس كم أكل كاب ملكوت استفليهم ملكوت دمان سرستيهم زركبو مينا مبال حاشو يخنا أطينا ناب تشعات ملكوت زبل ناي يوهانس تعقبي ناي بيت طعما ناي بيت قوعة كن كيد نخلي إنا مالتي سلازم بزي مسألة تنقع سلازلنا براو هجي تعشو من دي مرة تنكيكات بلو لك مايتي تعشو ما قليل يكون المايتي تميستي الرأي أملاق نت مايت بحافشا جنتي ملكوتي كالبنجل مرة ما يكون الجماري وما تردي خاني الجماري تملكوت الجماري كابين جماري ما يكون حكي أبزيا هجنتا يا ولا تا بيكون حج أفتك توانا نجرس أفتك على تمام يعني زحت زلون هو أنا ولا تا حطه خد مسسي بذا ملكوتي ولد نزبل ناي يوهانس تا كابي نحر سمعك دك تا حطه خد مسأك بحرياوي مالته تعمي من تا حطه مسس كتب لي سايت خدنا بهم دحرم بين كاسنه كوني تحطه مسأك مالته anyway جن بخما أنا حزة قد ساعتين حين مع السجنة. أوكي. ثاني تعشمو هذا زمن بعد أسبوع تدلي خير. قد سلام وأكي حوي ساعة سمعك. أنت إلك من شو تي خابويات. ناي إذا نأجناتي وزده حنين ببامو أنت يلوم ما هم زلوا زعبا ملكوت مايتي. أجين كا افتاك قال يعني تعشمو فينا تقال سي. ملكوت وليدا تبهر بأنينا ملكوت قلب غلام عادي ملكوت وليدا مالت እግዚአብሔር وليدا بهلتي أما موت ملكوت بتسويته يقول حقيقة أبوتات كهنات مستبقوا ناي مسقل كبصحوان كله أموني تيجينا حاوي كومتينا موسي ملكوت الجمار كابدين جماريام دي مولادو أيكونن حجسي ملكوت وليداتنا قال بقالو اسو تقال بقالو حزني دايركت مايت تتعش مخياتها مايت مسيلوسي ملكوت يا وليدا تيلكا اوريدي يسوع قال من يقولالو ودي ملكوت يقولالو مايت ودي እግዚአብሔር አብ ንብልተሊና ማይት نو نساق اوكي جي ناكم متعدي خير ምክንያቱ ቃል በቃሉ መለኮት يرحوي ኢየሱስ ትብሎ ዘለካ ሕጂ ኣይናይ as a person ከም ስጋ ከም ስጋ ትዛረበለካ ወላስ ከም ስጉው ቃል ኢየሱስ ክርስቶስ ውን ካብ መለኮት ተወሊዱ ክንብል ኢና መለኮት ወሊዳ እንተራእልና ሲ እዚኣ ንሓዛሞ ከነፅርያ ምእንቲ
ملكوت جماعة تسمعكم يسوع كان ملكوت توليده خنا بلي I'll show you what it feels like. قال يزخون زلو ኢየሱስ ብስጋ ከም ዝተወለደ ፈልጥና ምሽ ትክክል እግዚአብሔር ቃል ማለት ትወልድ ካብ ሰለስተ ኣካላት ሕጂ እቲ ካብ ሰለስተ ኣካላት እግዚአብሔር ክውለድ ከሎ ብመለኮት እንጂ ካብ ድንግል ማርያም ተወሊዱ ኢና ንብል ዘለና ሕጂ ኦኬ ብስጋ እዩ ትመልስ ብስጋ እዩ ኦኬ ማርያም መለኮት ወሊዳ ይንብልና ማለት ኖ ሎክ ሕጂ رأي which is very بتعمل أزي صبوز خونا استاي أوكي just مخرج أنا إلي أنا ده أنسى كميل أنسى تردد لا بتعمل صبوز ما حسب كوشين كم أرارا داس إذا نبري ده حتى صبوز حسب خمسة حجي الذي كخفتا مالتي ما أنا يوحنا سونجيلنا قطة هذه هنكرا زلنا يوحنا سونجيلنا هنكيد مالتي أوكي يوحنا سونجيل معرف حدا مالتي ماتو لعلو يوحنا سونجيل معرف حدا ننجرن سجاوية زبره سلزي الله. أوكي لوك حجي قال بقدوم نبره. أوكي سلزي existence نايك قال ينجر الله. so existence نايك قال كاب نتاجن كاب تناقض تدنقل مريم أيقونن. قال بقدوم نبره خبرن كله existence نايك قال ينجر الله. as an essence existence بقدوم نبره means timeless قدم. ويكا غزي البوي اوكي اتقال دما اب املاح نبره اوكي دن منچنتو دما كاب املاح يو which is ابوي زغالزيا اب املاح نبره يلوادلو اذا املاح تباهي زلو ابزي ابوي سلاذ اب حقوق ابوي للو ابز معراف زي افقد 18 يمسلني اوكي اتقال دما اب املاح نبره اوكي دن حجي حدناتو existence as a person بقدوم نبره يلو as a person the existence way hypothesis نبلا بتناتنا جن as a person ترى اليوم رديو كما أكل مالتي بخلا زرار ببعان قانا هنزار بخلنا اتقال دم أب أملاخ نبرة خبلون كله خاني منشو كاب من تاي مخانو كاب أبو مخانو and اتقالون أملاخ نبرة من الناتو دم identity نايتك ألكا then who is قالين يلا من يقال أملاخ مني ملكوت مغنياتو أملاك قالك أملاك نبرز بلو زلو ملوكوتاو مننت ملوكوتاو جنزب سلو زلو وي بغامي ملوكوتاو جنزب يهلو مغنياتو أب أملاك سلز نبره منشو خاك أب أملاك سلزو خونه كاب سب استولد سبي بحال كاب انسسا استولد انسسا يبحال كاب أملاك استولد دما أملاك يزب بحال سلز مننت نايتزولد زلو مننت نايتزولد زلو أكال بقدومو زنبره أب حقوق أبو زنبره أبو زنبره من النتون تأيو أملاخيو مالتي أوكي نسو بقدمو نبره نسو بقدمو أملاخ نبره يدلو بو كله تفترة كافت استفترة زبدون بزي كابو حانتو كاس تفترة يلبون يلنالو أملاخ مخال نجيرنالو أفقد 10 تخيدو دما عدم بو تفترات يدلو أفقد 10 تخيدو عالم بو تفترات يدلو أم عرف تقص 10 4 تخيدو شعو اتي قال what does it mean اتي اتي تبلقال بغريه انتاي مهانا يفلطاني ግን اتي تبلقال اب تግርኛ اب አወዲሙን ጀመሮ ይዘ ስታይዝ ገብሮ ዘሎ ኮንክሉድ ወይ ድማ መጠቃለል ዝገብሮ ዘሎ ስለዚህ እቲ ቃል አይናይ ቃል እቲ اب አቦ ዝነበረ እቲ በقدሙ ዝነበረ እቲ አምላኽ ዝነበረ እቲ ሁሉ ዝፈጠረ እቲ ዓለም ዝፈጠረ ቃል ስለዚህ እቲ ቃል እንታይ ኮነ ይልሎ ሰብ ኮነ ኦኬ ናው ድንግል ማርያም ምን ትወልዳላ نسبيا تولد زلا نوب نمن تولد الله نتي سب زخونه قال يتولد زلا يسي حجي زولد زلا اكل من يخبدنا عبد سرنج ماريا سب زخونه قال اتسب زخونه املاخ تسب زخون زلو املاخ نعو تولدلا سلازي دنگل ماريا انتيا ولاديت سغو قال سغا زخون زلو قال يتولد زلا نسغا زخو اوكي تاسغو قال استوعللا حجي نسقو قال تولد سلازلا زولد زلو من يخبدنا عبد سرنجل مريم اتي بقدمو زنبره قال يولدالو بخما يولدالو بتزو وسدو سغا سلازي دنگل مريم بخما يدو تخونالا بتي خبا استخفله سغا نفسن سغا سلازي بو مسرتك بسغا نفسنك نمن يتولدو زلا نتي
بقدم زنبرة قال تولد الله سلز بز مسرزي ولا يتأملق ولا يتملكوت بهال مري ملكوت بهاجلو እግዚአብሔር ቃል ሲምፕል ማለት ነው እግዚአብሔር ይመስገን ኦኬ ሰና ያው ጸገኝ ሁሉን ጸገኝ ሐዊ አፍታና ያግናጥኝ ስሞን ሪድ አንተ ሄሎ ቢዋሎ ለምን ተቆም ይለው አዘለቀ ሐሳብቱና ወይ አኪ ወይ እሺ زيادة فرع 11 دያ 11 ወይ አም ጀመርታ ተጀመረታ ምን ነው اوكي لحد ما كاف كفل حدا ايشي كاف كفل حدا اوكي ازينو ويحي كن دحان انا ابن باب دحان سلاخون اي بمرو زي كونس ولا دحان حساب حسابي تنبا مسليكا اوكي دحان نسو تم منايت اوكي تملكوت اوكي دحان حساب تاشو من باب حساب حدا ويكسا حساب تبلك الشحراي دحان أغلط في دحان ببا سبعة حرم ببا إيشي كاب حلقة هوريا زخون قدس بيتروس سالسايتو شماني أنصوكي عليكا بساط أغناتيو سمايت أبمل أختو خمزي بلن كله فترة زفتر أغزيابيهر إيو كله معارقين شمتن زهف الله ويب سلسة آكالات فتصم ملك عنقص أن أبزفان كبرو تقاميت أنو كله زغزيو كابتم سلسة آكالات كآيات حدا آكال أب مايس أنقدس تدنقل مريم حدر أبزي بزعباته وهدو ملوكوت الزاربو دمانتي أب Okay I think this is the point كابتم سلسة آكالات كأسكبلي كابتم سلسة آكالات اتحاد آكال أما هيس أندنقل مريم حدره أوكي كابينوت كابتم سلسة آكالات أبزي بزعبات واهدو ملوكوت الزارو بدما نتي أب ولد زلو إنا exactly واو نينا إنا نزارب زلنا برالو أبزي بزعبات واهدو ملوكوت الزارو بدما يقلص أكو يخبز غير مكازلو ترجم كويس ترجم أزلو يا قوين أبزي بزعبا توهدو ملوكوت النزارو بدما نتي أبو ولد زلو إينا أبو ولد انتا يزلو ملوكوت ولد أملاخي النبلو بملوكوت إينا مالتي ملوكوت انت رازي هالي و انتا كبها لا يكلني ولد كبها لا يكلني أملاخون كبها لا يكلني أوكي سلازي بزعبا توهدو ملوكوت النزارو بدما نتا أبو ولد زلو إينا بزعبا أذن منفس قدسن أيكونان مغنياتو ملكوتم حدث لزخونه ملكوت توحيدو سغا خنبلن كلنا سي بزعبا ولدينا نزارب زلنا بري ملكوت بستفري اكالو حدا اكال يكون الملكوت بهري ስለዚህ መለኮት ስጋ ተዋሂዱ ክንብልን ኮለና አብን መንፈስ ቅዱስን ምን ተዋሂዶ ማለትና አይኮነን ስለዚህ መለኮት ስጋ ተዋሂዱን ብህረትሲ ብዛዕባ አወልዱ ዘሎይና ወይካ ብዛዕባ ወልዲና ንዛረብ ዘለና ስለዚህ ወላዲት መለኮት ክንብልን ኮለናሲ እንታይ ንብል ከም ዘለና ካብ ገርመካ ቅዱስ አግናጢዮስ ካብትናይ ቅዱስ ቄርሎስ ንላዕለ ከማን እዚአት ንጽር ማለት እዩ which is ነታሕቶኻ ያራሐዊ ብጣዕሚ አስፊሓት ገልጻ እዚኣ ስለዚህ ኣብ ብዛዕባ ተዋህዶ መለኮት ንዛረቦ ድማ ነቲ ኣብ ወልድ ዘሎ ኢና ይብላሉ اوكي go ahead صبور ردي اوكي ስለዚህ ኣብ ወልድ ዘሎ እንታይ እዩ ኣምላኻዊ መንነት ምኽንያቱ ጳውሎስ እንታይ እዩ ዘሎ ብዘሎ ምልአት መለኮት ኣብ ሰብነት እንታይ ኢልዎ ዘሎ ሓዲሩ ዲሮ ዘሎ አሎ ዲልዎ ኣሎ ሓዲሩ I think ሓዲሩ ዝብል ቃል ተጠቂሙ ዘሎ ሶ ምልአት መለኮት ዝብሎ ዘሎ ሲ ኣምላኽ ፍጹም ኣምላኽ እዩ هو حديرو اوكي يا ስለዚህ ኣብዚ ዛረብ ዘሎ ብዛዕባ መን ብዛዕባ እግዚአብሔር ወልድ እንታይ እዩ በቃ ኣብዚ ዘሎ ሜን ፖይንት ዘሎ ወልድ who is world god ያህዌ ሶ ስጋ ዝለብስ ዘሎ ያህዌ እዩ እዚያ ብጣዕሚ ከማን ሓጋዚ ዝኾነ ጥቕስኻ ኣምፂኻ ማለት እዩ ብድሕሪኡ ግን እንታይ ኢሉ ከመይ ንሳቶም ከቶ ሰብ ንምዃን ኣብ ማህፀን ድንግል ሓዲሮም ኣይንብልን ኢና as a person in a حجي as a hypostasis in نزارب زلنا أبو كم بأكلو منفس قدوس بأكلو سجان موهاد أما هيتسن قدس دنقل مريم حديرهم أين بلن إنا حديرهم هبجي أبراه بزعب عاب المنفس قدوس هيكون ناني دمس أسمرا كتسيل كتسل أوكي كتسيل دمان تايتبل أوكي انتاي دا إلو كابتوهم سلست أكلات بينو حدا ولد تراي إيو زتولد إنا النبل سلازم ملكوت سلاز توحد ملكوت كنقول لهم كلنا directly بزعباتي أكلنا يولدينا نزارب زلنا مالتي
تسجني حوي بزعبا توهاد ملوكوت كم زغنس نجرنا له مايتي بتوهاد خم زغنة تردي خاني جاست أبا أقول ملوكوت راح تتقوني راتا أبدي أزل صحفت تردي خاني ده كيف كم زلوا تسجاز توهاد ملوكوت يزارب زول حكي جاست تا بزعبا تا توهاد تبلغدي فوجين ملوكوت راح تزبل نيرو جين جاست لتملكت تزاري ولا يارو هو نسأك حجتا وانا انا قلت عفتك قال يزارب زلو ترديكمني انا مالس كمين انا يتمالس تستوي كلاسي انا يتمالس تستوي كلاس ملوكوت يولد يزبل قال ان شاء الله تمالس كما انا نبني لنا كره خرب نيرنا مايت انتي نغبر مسيلكم